Salum dash babam, salum dash babam, Allah likal de Nabi, Quran ke patwa Yasin style de Nabi, Quran ke patwa Yasin style de Nabi. Salum dash babam, Allah likal de Nabi, Quran ke patwa Yasin style de Nabi, Quran ki patwa Yasin style de Nabi. Allah di sifat khwande e mahbub dir hasini, Subhanallah. Allah di sifat khwande e mahbub dir hasini, surat hum sirasta sudir qul de Nabi, Quran ke patwa Yasin style de Nabi, Quran ke patwa Yasin style de Nabi. Salum darsh babam, Allah likal de Nabi, Quran ke patwa Yasin style de Nabi, Quran ki patwa Yasin style de Nabi. Rahmat al-alamin, shafi'ul muznibin, رحمة العالمين شفيع المذنبين طاقت و شفاعت الله درکار دے نبی قرآن کے پتہ یاسین سٹائل دے نبی قرآن کے پتہ یاسین سٹائل دے نبی ستالو دعش بابام اللہ نکال دے نبی قرآن کے پتہ یاسین سٹائل دے نبی قرآن کی پتہ یاسین سٹائل دے نبی جہان والا پیدا شو ستالا مخ سردارا جہان والا پیدا شو ستالا مخا سردارا روخان چستا پنور دا زلی دل دے نبی قرآن کے پایا سنپا استائل دے نبی قرآن کے پتہ یاسین استائل دے نبی سالود اشبابام اللہ لکال دے نبی قرآن کی پتہ یاسین استائل دے نبی قرآن کی پتہ یاسین استائل دے نبی رازدار پلا مکان شولی محبوب دا سبحان رازدار پلا مکان شولی محبوب دا سبحان قدم دی عرش دا پاسا لگی دل دے نبی قرآن کے پتہ یاسین سٹائل دے نبی قرآن کے پتہ یاسین سٹائل دے نبی سالم دا عرش بابام اللہ لکال دے نبی قرآن کے پتہ یاسین سٹائل دے نبی قرآن کی پتہ یاسین سٹائل دے نبی شاہد ارمڑ والو ستادی دن پسلے والا شاہد ارمن والا ستادی دن پسلی والا
स्वजीदाल दे नबी कुरान के पता यासीन स्टाइल दे नबी सालुम बअर्श बाम अल्लाह लिखल दे नबी कुरान के पता यासीन स्टाइल दे नबी कुरान की पतवा यासीन स्टाइल दे नबी।